السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، اساں ویندے پئے میچ دے اتے، تے موسم چیک کرو۔ ماشاءاللہ۔ موسم اے ہے، ادھی دھپ، ادھی چھاں۔ موسم دا مزہ ہی اپݨا ہے۔ اے سئیں زبیر خان صاحب ساݙے کپتان، ملا زبیر چند صاحب، منیر صاحب، سردار صاحب۔ ساری ٹیم ساری کٹھے ہے۔ موسم اتنا پیارا ہے کہ ایں پاسوں کالا سیاہ جھڑ۔ چلے سی، جھڑ ہے۔ وقت ݙتے سئیں، ماشاءاللہ، بارش، موسم ٻہوں گرم آ۔ تے اساں ٹیم ساݙی ساری اے آئی کھڑی ہے۔ ݙیہدے پئے سئیں۔ بارش تھوڑی آئی ہے ماشاءاللہ، لیکن ݙیہدے پئے سئیں قوس قزح نمودار تھی ڳئی ہے۔ موسم، ملنگ صاحب اتھے ویسے، اتھے ویسے اپݨا خان صاحب پھردا ودے، اوکے۔ موسم کمال ہے، اوئے ہوئے ہوئے۔ چوٹیاں اتنا پیارا۔ ٹیم ساݙی ولا رواں دواں ہے۔ ٹھیک ہے۔ قوس قزح نمودار۔ ماشاءاللہ، بارش ہلکی ہلکی وسدی کھڑی ہے، موسم اتنا پیارا۔ تاک تاک تھئی آندی ہے۔ موسم آیا اڄ وسدی بارش اچ نا موسم ہے۔ قوس قزح دا منظر، اوئے ہوئے ہوئے، کمال the view. تے ہوا اتنا پیاری گھلی کھڑی ہے، ہلکی ہلکی بارش۔ ساری ٹیم ݙیہدے پئے سو اڳوں ویندی پئی سی۔ لیکن بارشاں نے ہک رخ آسمان تے ݙتا ہویا ہے، قوس قزح دا منظر ہے نا۔ انشاءاللہ پہنچدے ہیں میچ دے اتے، تو نیکسٹ میچ ݙکھینے۔ سٹارٹ سئیں۔ ساݙی ٹیم ماشاءاللہ کھیݙدی پئی ہے۔ اے سارا بندہ فوت تھیوݨ والا سی بس۔ مگا۔ مرو، ہک نمبر کر کے رانا بے ایمان، ݙو بندے۔ کیا تیرا بال ہے؟ ہوا رک ڳئی ہݨ، شاباش۔ 10 نمبر نہ کرن اڄ۔ کوئی نہیں۔ انہاں زبیری سارا نہیں، زبیری آوے نا تاں گیم ول سوہݨا نہ تھی ونڄے۔ سوہݨی بھائی۔ رائٹ آؤٹ ہے فیصل، رائٹ آؤٹ ہے بھی۔ واہ، رک ڳئی ہݨ کھیݙ۔ رشتے ساݙے والا۔ یار، تساں لے نہیں دے کہیں نہیں وے یار۔ بابو تھی، اے برباد تھی میں۔ اے نیٹ نہ لڳدی، ݙے آؤٹ ہے۔ بھائی اپݨے کم۔